Assalamu alaikum and welcome back to my channel. This is Muhammad Uzair and you are listening me on Engrabic. In this lesson, we are going to learn Arabic numbers from 1 to 1 million. If you want to download this lesson in PDF form, you can download from the link in the description. Also, if you want to join my WhatsApp group, I have put the link in the description. You can join from there. For regular learning and for more videos, please make sure to subscribe my channel and also press the bell icon so that you can get notification for every single video. So the first word that we have is wahid, one. In Urdu, egg. Wahid, one, egg. اثنان اثنان two two اردو میں دو اثنان two دو ثلاثة ثلاثة three three تین تین ثلاثة three تین أربعة أربعة four four in Urdu چار چار أربعة four چار خمسة خمسة five five in Urdu پانچ خمسة five پانچ ستة ستة six six in Urdu چھ چھ ستة six چھ سبعة سبعة seven seven سات سات سبعة seven سات ثمانية ثمانية eight eight آٹھ تسعة تسعة nine nine in Urdu نو عشرة ten دس عشرة ten دس أحد عشرة eleven أحد عشرة eleven in Urdu گیارہ اثنا عشرة twelve اثنا عشرة twelve in Urdu بارہ ثلاث عشرة thirteen thirteen in Urdu تیرہ أربع عشرة أربع عشرة fourteen in Urdu چودہ خمس عشرة خمس عشرة fifteen fifteen پندرہ ست عشرة ست عشرة sixteen سولہ ست عشرة سولہ سبع عشرة سبع عشرة seventeen seventeen سترہ ثمانية عشرة ثمانية عشرة eighteen eighteen اٹھارہ تسعة عشرة تسعة عشرة nineteen nineteen انیس عشرون عشرون twenty twenty بیس واحد وعشرون واحد وعشرون twenty one اکیس اثنان وعشرون twenty two بائیس اثنان وعشرون twenty two بائیس ثلاثة وعشرون ثلاثة وعشرون 23
23 23 أربعة وعشرون 24 24 24 خمسة وعشرون 25 25 25 ستة وعشرون 26 26 26 سبعة وعشرون 27 27 ستائیس ثمانية وعشرون 28 28 تسعة وعشرون 29 29 ثلاثون 30 30 واحد وثلاثون 31 اثنان وثلاثون 32 ثلاثة وثلاثون 33 أربعة وثلاثون 34 أربعة وثلاثون 34 خمسة وثلاثون 35 35 ستة وثلاثون 36 36 سبعة وثلاثون 37 ثمانية وثلاثون 38 38 تسعة وثلاثون 39 أربعون 40 40 واحد وأربعون 41 41 اثنان وأربعون 42 ثلاثة وأربعون 43 أربعة وأربعون 44 خمسة وأربعون 45 ستة وأربعون 46 ستة وأربعون 46 سبعة وأربعون 47 47 ثمانية وأربعون 48 48 تسعة وأربعون 49 49 خمسون 50 خمسون 50 واحد وخمسون 51 51 اثنان وخمسون 52 ثلاثة وخمسون 53 53 أربعة وخمسون 54 54 خمسة وخمسون 55 55 ستة وخمسون 56 56 سبعة وخمسون 57 57 ثمانية وخمسون 58 58 تسعة وخمسون 59 59 ستون 60 ستون 60 60 واحد وستون 61
61. اثنان وستون 62. 62. ثلاثة وستون 63. 63. أربعة وستون 64. 64. خمسة وستون 65. 65. ستة وستون 66. 66. سبعة وستون 67. 67. 67. سبعة وستون. ثمانية وستون 68. ثمانية وستون 68. 68. تسعة وستون 69. 69. 69. 69. سبعون 70. 70. 70. 70. 70. واحد وسبعون 71. واحد وسبعون 71. 71. اثنان وسبعون 72. 72. اثنان وسبعون 72. ثلاثة وسبعون 73. 73. ثلاثة وسبعون 73. أربعة وسبعون 74. أربعة وسبعون 74. 74. خمسة وسبعون 75. 75. 75. خمسة وسبعون 75. ستة وسبعون 76. 76. 76. سبعة وسبعون 77. 77. سبعة وسبعون 77. ثمانية وسبعون 78. 78. تسعة وسبعون 79. 79. 89. ثمانون 80. 80. ثمانون 80. 80. واحد وثمانون 81. واحد وثمانون 81. اثنان وثمانون 82. 82. اثنان وثمانون 82. ثلاثة وثمانون 83. ثلاثة وثمانون 83. 83. أربعة وثمانون 84. 84. خمسة وثمانون 85. خمسة وثمانون 85. 85. ستة وثمانون 86. 86. 86. سبعة وثمانون 87. 87. ثمانية وثمانون 88. 88. تسعة وثمانون 89. 99. تسعون 90. 90. واحد وتسعون 91. 91. واحد وتسعون 91. اثنان وتسعون 92. 92. ثلاثة وتسعون 93. 93. أربعة وستون 94. 94. خمسة وتسعون 95. 95. خمسة وتسعون 95. ستة وتسعون 96. 96. سبعة وتسعون 97. 97.
ثمانية وتسعون 98 98 تسعة وتسعون 99 99 مئة مئة یا پھر مئتن 100 100 مئة وعشرة 110 مئة وعشرة 110 110 مئة وعشرون 120 120 مئة وثلاثون 130 130 مئة وأربعون 140 140 مئة وخمسون 150 150 مئة وستون 160 160 مئة وسبعون 170 170 مئة وثمانون 180 180 مئة وتسعون 190 190 مئتان مئتان 200 200 200 ثلاثمائة 300 أربعمائة 400 400 خمسمائة 500 500 ستمائة 600 600 سبعمائة 700 700 ثمانمائة 800 800 تسعمائة 900 900 ألف 1000 1000 ایک ہزار ألفان 2000 ثلاثة آلاف 3000 أربعة آلاف 4000 خمسة آلاف 5000 5000 عشرة آلاف 10,000 10,000 عشرة آلاف 10,000 10,000 عشرون ألفا عشرون ألفا 20,000 20,000 20,000 20,000 مئة ألف 1 lakh 1 lakh 1 lakh میلون 10 lakh 10 lakh میلون 10 lakh or 1 million which is equal to 10 lakh 10 lakh. So this brings the end of this video. I hope you would have get a lot of help from this. If you like this video, please make sure to subscribe and share this video to your friends. Thank you very much. We'll meet you in the next video. Till then, bye.